ቅዱስ ያሬድ ንጉስ ሐፀይ ገር መስቀል ተሰናቢቱ ናብ ጸለምቲ በየዳ ኸይዱ ምስመነነውን መምሃር ምስትምሃር መምርማር አያቋረጸን ስራን ክልተን ዓመታት ሓደ ገዳም መኒኑ እና ምህረ ብዙሓት ሊቃውንቲ ድሕር ምፍራይ 15 ዓመቱ ከም ዝተሰወረ ሊቃውንቲ ይምስክሩ ሐፀይ ገር መስቀል ሓደ መዓልቲ ዝማሪ ከም መስምዖም ህዝብ አክዮም ብጠየቁሉ ግዜ ትዝምር ተመስገንተሎ ንሶሙን ተመሲጦም ንሱን ተመሲጡ انت يفلقت تقيناتهم نافت اقرو شخيلمو نسخون سقاي تسمع تمسيطو انغنا بلومو بخيناتو يومو دحر مفصمه انت رايو تقيناتهم اقرو تتخيلو السون انغنا حي سقاي ازحلك اي بديلك اي نزيك عصا اتدلو طيقني قصع فرق منغستيك كخلي يلوم قالات يمولو الشين بارك علي تولي محل ليلو قالتو بعد انا بزحزي صحيه قلقله ابزي بلاي بزحزغن تابز عالم زيدوليو ነገር የለን ናምናኔ خيديه يساناوتني الوميو سومن حاضرهم بتاعهم ግን ተማحላقት عصوا ስለዚህ ካሉ አሳናዊቶም ነው ምክንያቱ መፍቱው አንሱ ናአጼ ገብረ መስቀል ነው አጼ ገብረ መስቀል ቀሪው ከዚህም ተለው እስከ ሕዙ ኳት ስለለው እዩ ስለ ቤተክርስቲያናትን ሪኤና بتمسطو اندازي من دهالو تناتهم حيزم مزنور مقوميا دم كم زفسسه بتمسطو فطار لمس كم زنبره اصي غبر مسقلون منغستنته فرق منغستنته يكبكاون زولو مغنياتهم منغستنت مچم حزب تزي امين الكاي تخونه جنت منغست امين لمولو منغست مات حزب ايو امين لمولو معرف فرق منغستنته يكبكا يلو نقدس يارد انا يدلين بقى انا بحثونا خوين ازنبر منكوس خوين ازنبر دغنا قدام اي زخيد يفقدوا لي تابزي عوض يخيد حزم هير ايه افري ايه تكي ايه سلازي انا صمونا يدلين ايو ناو صمونا زخونه بوتا خيلف كيد كويس نسو قدس ياريد نحصي غبر مسقل انتايلوم انا بزح غزي مهيرن يخو بزح زغن وداسي مريم كدغميه يفقد لي يلوم تاو نسوم اندحازونو فقيدم له تكسرت قبر مسكل عسجي تكسرت قبر مسكن عسنجي تكسل سجي تكسل سجي قبر مسكن عسنجي تكسر سجي قبر مسكن عسجي تكسر سجي يعرف وجيك وهي انا جبريتها قبر اللي زحاوي كور نقص أنا أقول يزيم سيدنا وركو أيتردنن يكري خنالكا بزي مسلسانا وتوو اليوم تفتم درستات أمكت برهان زبهال نايم يتاكن
مسجانا أيتدرسني رو يتجسني رو بزخور اللي ناب مننا بيجي اللي جي خريجة نبي تمكنس آتيو لسانا بتلو إذا أنقط أبرهان تقليص له درسوا نزي أدرسوا جو توصل أنت لقم تأمرات تعمل دي حفلوا إما الزأكل تلعلوا كيدو من نبيتاችን أمጨረሳ ተሰናቢትዋ خيد دولي بيت مقدس وشتاعت يفتقد مسئلة خوينو قدست وبصيت إلو አንቀጸ ብርሃን هذه አንቀጸ ብርሃን ተዋሂሉ በቤተ ክርስቲያን እንዳትን ዝቀርብ ዘሎ ምስጋና አንቀጸ ብርሃን ተዋሂሉ ዝፍለጥ ጸሎት ዘዚየሞ አፍታ ስዕልና እመቤታችን ደው ይልዩ እንተዝይም እንተለግን በእግዚአብሔር ኃይሊ በእግዚአብሔር ምስጢር አብ ንፋስ ደው ይሉ ታመሪት ሓደ እመትን ስድር ደው ይልዩ ዘመስገነ هذه تعزيما نسا كيتنوح مبر قدس وبصيت سبت ووركت كبرت وللت አንቀጸ ብርሃን ማርገ ሕይወት ወማይደረ መለኮት ቅድሰ ቅዱሳን ኢሉ 13 እየን ተን ዘዜመን ዜማ በሙላእን ከይነዚምን ጊዜ ምስት ጊዜና እዩ እዚ 13 ቤተ መቅደስ سلازنا مراتنا نبرها صباح الصرحون نسو ززيمن زيما تن أنكس أورهان زبهلاون 13 إيش سلامنا النتو سلكهنتو سلامهرنتو سلتمهاراينتو سلذيما فطرنتو سلناي صحف سلناي تاريخ سل عندمتو نسو تمطحفتي حديثات نبولياتنس أفتي زمهازو أبن دقوا أبن طمدقوا أبن مواسط أبن زماريو أبن معرفو كم يجي رأيتيو خم ترجموز زجرمي كم تعسانو له مال سلذي قدس يارد مولو بكله أذي قد لا يديتو لسب أذي قد لا يديتو لسب ينعي قدس يارد نعم تساناويتو نما بيتاچن تما تساناويتو ناس أجر مسكالون تساناويتو خيل انتله حزب خصم دابخيه كسع تكزه أفانيو انتي فتوى يو تحزبي نسجن وداسي مريم كدقمية أوزي بقلص خوين كاتي كونس بيني كويني نجزاوير مسجانا قربيلو كساع تكزة عفان يمو تكزة مسبصحي سلاما نسائنا كواخاتكم سلام وسد له وسلاما هادقنا لكم ويلو سلام دمنا أخاتكم قدف له ويلو لا تواخيو تسعى إمام أو تكذا تفعلاليم ليك أنت زنورو تمهرو كل يومون تغطي لهم ساعة تكذا سنة يوم يوم ساعة تكذا مستني هو ودحتي سلامنا سعينا وسلامنا هادقنا لكم بزيار مثل كلكم سلام تقبلنا أنا نعون سلامون هادقنا لكم الناس لذي بالحديث زيار مسقاتكم يكون تملسيلو السنابيتو نتهم ليك أو تناقصن تملسهم السلمة تكذا تشاقروا ناو سمعتها لقدام آتيو أصمتيون مريم يسكون دا قندو راما خدان امرت عررتي عدو شمك خزخاخ ولود ولدو مزبعي حيزك مزكي مزبعي حيزك مزكي مزبعي حيزك مزكي ناب حدا بيت كريستيان تخرت له حانت عينت وات زغونه سرعت حنيت الله اي تسقمن كاوزس ناو زغونه بوتا خيركا منالبات تسقيلو ناي دايما انت يخوينس مسرته نغرو منم زي سنف حدا عينت سرعت كله أو تقمتو أو خيلون تصقاق جهات تقلصلو درسات أي قدفون نزيهرنا مسكني نزمصون الناس تمهاري زخلو قال زخلو بصلوت قدوس ياريد بز عالم أيجي يصلون
ኣይተመቸውን ኣይበልዕነ ስተን ብእውነት ከም ጻድቃን ጻድቕ እዩ ከም ሰማዕታት ሰማዕት እዩ እና ስለዚ ብቁዕ ታብ ቅዱሳን ታብቶም ቅዱሳን ምሉእ ዶ ዝጎደሉ ዘሉ ብቁዕ ስለ ዝኾነ ኣብ መጨረሻ ግዜ ግን 75 ዓመቱ ምስኮኖ ልክዕ ግልጽ እዩ እቲ ገሉ ወኣይረፈ ይብል እዩ ሊቃውንቲ ግን ታብ ጥንቲ ጀሚሩ ተሰዊሩ ዝበሃል አነጋገር አሎ ስለዚህ ናይ አነጋገር ይንበር ሕጅውን አይረፈ ማለት ሞት ማለት እዩ ታብዛ ዓለም ተፈለ ማለት እዩ ነገር ግን ተገኒዙ ኣብዚ ተቀብረ ዝበሃል ነገር የለን ታሪኹ ግን ሕዝውን ወጥ ኮይኑ ክጽሓፍ ክእሉ ተሰዊሩ ይአትብል በታ ክርስቲያን መጽሐፍ ከተገላብጥ ከለኻ ግን ብዛዕባ ተጻሕፈሉ በጣም ብዙሕ ነገር ጣሃር ታብ ተከዘ ንጸለም ተተዋሂሉ ይጽዋዕ ሎሚ ኣብኡ ምስከደ ተሰዊሩ እቲ ህይወቱን ከምኡ ንኣብነት ሞይቱ ድዩ ወይስ ተሰዊሩ ዝብል እውን ግልጽ ነገር ኣይኮነን ጎንደር ደብረሃዊ ዝበሃል ኣብኡ ተሰዊሩ ዝብሉለው ሞይቱ ዝብሉለው ስለዚ ኣብቲ ታሪክ ጭቡጥ ዝኾነ ነገር ንምርካብ ምጽዓር ጽቡቕ እዩ ዜሮ ግን ታሪክ ኩል ግዜ የምልጠካ እዩ ዝኾነ ናይ ባዕሉ ጸጋም ዝኾነ ባህር ኣለዎ ታሪክ ክትብል ከለኻ ንድሕሪት ክትጥምት ከለኻ ኣይኮነን ቅድሚ ሽሕንገለን ዝነበረ 1500 ሽሕንገለን ዝነበረ ሰብ ወላ ብዝናትና ቅድሚ 100 ቅድሚ 50 ዓመት ገለ ዝነበረ ነገር እውን እንታይ ተፈጢሩ ዝብል ተመይስና ክንሪኦ ከለና ናይ ምግጫይ ገለ ነገራት የምጽእ እዩ ታሪክ በባህሪኡ ኦብጀክቲቭ ወይ ጭቡጥ ምግባር 100% ኦብጀክቲቭ ዝገብር ዶ ትብል ዝኽእል ብፍልስፍናኡ ክትሪኦ ከለኻ ናይ ታሪክ ፍልስፍና ሂስቶሪሲቲ ዝበሃል ኣሎ ክትሪኦ ከለኻ ይከኣል ድዩ ከም ሕቶ ኢኻ ተቕርቦ ትሕልፍሲ 100% ምንም ነገር ከየዛነፍኻ ፋክት ከይፋለስኻሲ ምቕራብ ይከኣል ድዩ ኦብጀክቲቭሊ ዝብል ዓብይ ሕቶ እዩ ዘሎ ብዝኾነ ግን ቶም ዘለዉ መረዳእታታት ኣኪብኻ ኣመሳኺርኻ ዝሐሸ ጽሑፍ ምስራሕ ግን ስራሕ ክስራሕ ክኽእል ኣለዎ ናይ ቅዱስ ያሬድ ኣማማማት ፍልይ ዝበለ ስለ ዝኾነ ስለዚ ተሰዊሩውን ኣይሞተውን ዝብል በዚ ነገር ዘድንቕ እማ ኣተዓራርፋ ስለ ዝኾነ ስለዚ ታብዚ ዓለም ግሊስ ዝበለ እምበር ስለዚ ዳርጋ ዘይሞት ግደ ከም ተሰውሮ ኮይኑ ይነብር ከም ዝነበረ እዩ ትገልውን ገልጹ ይናገር ይኸም ብሉ ቅዱስ ያሬድ ካህን መናኒ እዩ ኢልና ንሕና ንፈልጥ وليد لهم صحفوا له وعرق نوري بسر أوليدنا وليدنا كون قد ساري لكم بزعبا مولادن زي مولادن كنوا مهرول نجري كونن لعليو بزح تاريخ نهالو الناس نتنا قد ساري عقباته التاريخ نفالسنا نصحف متحفته صحفات تايم يعفسلنا مسرتاو نجر ينسبوه نكرخر بقى تصوروا الى الله تخرسيان كم تصورد ما تفلالو متحفت تعيسا وانت قرب لا يا علنسا مردعتا زلو لعليو ما مردعتا يلن كاهن منان يلو وديا مسرت زي ما وطنا ياريد كهني لا اتقمت مناني يبلو ود ما انا كاوخسم كوت خلكو كمنن كاوزد ما انا قلقيله يمهيره يبقي عمو فقد الله كابزا قدست بوتا وصي لكو ين هاتي غير مسكل طيقو نمناني ونور ناب قدامو ذاتو ስለዚህ ሓደ ግዜ ስቁኢሉ ንኽበሃል ተዋሂሉ ዝጽሓፍ ጽሑፍ ወይ ድማ ሓድሽ ሓሳብ ኣምጪ ተዋሂሉስ ካብቲ ዝነበረ ኩሉ ግዜ ማለት ስለ ተቃውምካ ሊቅነት ኣይኮነን መሰረቱ መጽሐፍቱ ባዕሉ ዝገደፎን ይሄ ስለዚህ ካው እንዳምጣና ምናልባት ግን አውውን መሰረታው ጉዳይ ግን አይኮነን ንሱውን ከካታና አይኮነን ክንደይ ዘምህር ኮን ይሄ ዩኒቨርሲቲ ሙሉ ዝኽል መጽሐፍ ከይፈለጥናስ ብዛዕባ ጓል መንገድ ክና ተኸራኸርና ነበር ስለዚህ ዝውን ከረም ዝግቦ ኢለ ይሐስ ቅዱስ ያሬድ ንዓለም ብዙሓት ስራሕቲ ሰሪሑ ይሓሊፉ
ስራሕቱ ከመይ ይዕቀወለዎም ከም ቅዱስ ያሬድ ዝመሰሉ ምሁራን ይፈርየለውዶ ኣብ ዝብል ግን ሕዝውን ትኩረት ክወሃቦ ዝግባእ ጉዳይ እዩ ብርግጽ ኣብ ውስን ከባቢታት ትግራይ ናይ ድጓ ትምህርቲ ይወሃብ እዩ ይኹን ዳ እምበር ከምቲ ዝድለ ድዩ ንዝብል ግን ሊቃውንቲ ሕዝውን ትኩረት ይብካ ክስርሐሉ ከም ዘለዎ ይዛረቡ ብፍላይ ኣኽሱም ዓመት ካብ ዓመት ተናይ ቅዱስ ያሬድ ዜማ እንዳተዜመ ብዙሓት ተማሃርቱ እውን እንዳወፁ ናይ ድጓ ምስክር እውን ኣብዚ ኢና እንህብ ዘለና እስካብ 1956 ብዘይ ምቁራጽ ምስክር ይወሃብ ነይሩ ካብኡ ግን በቲ ዝነበረ ስርዓት ንእሽተይ ጠጠው ኢሉ ጸኒሑ ሕዚ ግን ንልዕሊ 20 ዓመት እውን ሕዚ ኣብ ርእሰ ኣድባራት ወገዳማት ኣኽሱም ጽዮን ካብ ሙሉእ ትግራይን ካብ ካልእ ቦታትን ድጓ ንምስከር ኣብ ኩርኑ ውርድ በላይ እንዳመስከሩ እዮም ዘለዎ ማለት እዩ መዋሲት ዝበዝሕ ኣብ ቀብሪ ዝማሬ ድሕሪ ዕጣነ ሞገር ዘሎ ድሕሪ ቁርባን ዘሎ ጾመ ድጓ ኣብ ጾመ 40 ድጓ ዓመት ሙሉእ ኣብ ቤተ ክርስቲያንና ከይተፈለየ ምዕራፍ እውን ዓመት ሙሉእ ከይተፈለየ እንዳተገልገለ እዩ ዘሎ ክብርታትና ቅዱስ ያሬድ ከመይ ተዓቀየም ይኸደለው ኢሎም ይኣምኑ ምትኸ ኸኣናይ ወለዶታ ይመስል ተኽብርታት ከመይ እንዳተዓቀየ ይኸደለውን ሕብረ ብሎም ይሕለፉ ቅዱስ ያሬድ ያው ንዓና ለቤተ ክርስቲያን መብራህት ሆይ ቤተ ክርስቲያን ንግዚአብሔር ተመስግነሉ ሰሪዑ ተገለጹሉ አስተናቢሩ እዩ ስለዚህ ቅዱስ ያሬድ صحيح ብዙሑ ክብረይ ተገልጸኒ ሎሚ በተአምራት بزمن بزحات እንደገና እትኽብርና ተገልጸ ሞት ናይ ድጓ ምስክርነት ካብ ቅዱስ ያሬድ ግዜ ጀሚሩ ሓደ መምህር ሓልፍ ተብሎ ሓደ መምህር እንዳተተከአ ኣብ ርእሰ ኣድባራት ወገዳማት ኣኽሱም ጽዮን እስካብ 1956 ዓመተ ምህረት እንዳተዋሃበ ምስክርነት ጽዮን እዩ ብተፈላለየ ምክንያት ናብ ካልእ ቦታ ተዛቢሩ ካብ 2003 ዓመተ ምህረት ግን بقدسات فتوتي قدوس يارد فتوت أخسوم لقاونتن مؤمنانن قدوس يارد دقوا مسكرنتو نابلتو خمل سالو زبن نابت روان سنورو ناكفل لقاء باس كارو كل لقاء باس ون ناكورس باترالي كارون مخلتش عن سلستان عامة مهرت زناي دقوا مسكرنت جميرو يا أواكيوش يا تاريخ سريوش የተላላቆች የቅዱሳን ዘር መሆን ከፍ ያለ እዳኖ ናይ ፈላጣት ናይ ታሪክ ሰራሕቲ ናይ ዓበይቲ ቅዱሳን ዘር ምዃን ዓብይ ዕዳ እዩ መሰረቱን ሳይለ ካልተቻለም ደግሞ ያንኑ ለትውልድ ማስረከብ ግዴታችን ነው ስራሕቶም መሰረቱ ከይለቀቀ ለትውልድ ምትሕልላፍ ግዴታና እዩ ናይ ባዕልና ታሪክ እንተና እስናዮ ግና ዋላ ሓደ ኣይኽብረናን ናይ ባዕልና ዓቂምና እንተኸይድና ግና ዓለም ይድነቅ ምን እዮም ዚኦም ኢሉ ድማ ይኽብረና የራሳችንን ነገር ካቃለል ነው ማንም እኛን አያከብረንም የራሳችንን ነገር ይዘን ከተገኘን ዓለም ይደነቃል ነማናቸው እነዚህ ብሎ ያከብራል ያ እንዳይታጎልብን ያስፈልጋል ስለዚህ ደቁ እንታው ጀምሩ ሰዓለሙ ዘለው ሊቃውንት ደቅ ቅዱስ ያሬድዮም ስለዚህ በትሙያ ዘሃባቶም እግዚአብሔር እናመስገኑ ለቤተ ክርስቲያኑ እንደገና እናخبروا ቤተ ክርስቲያን እግዚአብሔር እናመስገነት እግዚአብሔር እናልዓለት ተነብር በቅዱስ ያሬድ ሀብት ስለሆነ እትልልኑ ክብሩ እንዳተገልጸ ይዝርከብ እርፈራሳችን ካልተፋቀርን ሁሉም አይጠበቅም ታሪክ ይጎዳል ይበላሻል ይጠፋል ነንባዓልትና ተዘይተፋቂርና ኩሉ አይሕሎን ታሪክ ይጉዳ ይበላሾ ይጠፍ ህፃናት በሰላም ዓብዮም አይመኸርን ቆልዑት ተዘይተማሂሮም ድማ ተተካእቲ አይህልውን ህፃናት በሰላም አያድጉም አይማሩም ሰው ሰላም አግኝቶ ልጆቹ ወጣቶቹ ካልተማሩ ደግሞ ተተኪ የለም ሊቃውንትና ድጓ ምስተሸከሙ አብአይ እምሮኦም ምስቀረጹ ግእዙ እዝሉ አራራዩ ምስተረድኡ አንቀጽ ህሌታው ምስበልዑ ምሰጽንዑ ምስተረድኡ
أو جن بيت كريستياننا خن قمينا حلافنة خن وسدينا بصفيحة حساسها زمتنا ود بيت كريستيان زخنا غلو كنا مهرينا ولتا خن كفلينا إلى ملو قالاتي ملو باتقالاي اب حزب كريستيان وكلنا لنا ايو حلافنه لنا ايو ابوتاتينا ممهرانينا حلوتينا اب نبل ازقال كيدان زي الله دغواحي مثالي وانا قندي نايدسوت دغوانديو تافشنا مصنا مسكرنا تمارو ناسلطونو يخدلو سلازي ياو اوزي بامسيم كنت باباساتم بزلو تمريقوم يخدلو سلازي دارغا عند تتخاخ خدل لا تتخاخ يندس استانسوم زمهر وازنورس كم هرز خول فريم دنيو الله لا تو بليك اونت فويت كلو تمريقوم زخدلو كنتنا ما ناتي ما ينحدو كويا أفتح على إسقاط مدبلع أفتي استوديوس كورون نيته تخورو تاني وعلو حتى نطلو نيته كاو زمناو موسيقى ونتاوني زحدقا يوصل عيناتنا أيكمون أمس فحناياتو نايو زيما تسريحو يلحقت الناجر مسأجمع إيه كعابيو بلقبو لك مهنات قدوس ياريد كعب تخوينو قدوس ياريد تكيوم ناتو زيما زنهرو زلو ليك أوانتي كان مخبار يزجمر نقدوس ياريد مخبار مالت تم حزي أسر قدوس ياريد تختيرهم بخالبين ناتنخسو نالمنو كاو عدو موسيهم أبنت مرتز مخارو زلوينا قولو تمخارو نولاتهم ناعتهم كان مخبار يزجمر نقدوس ياريد مخبار مالت نمتين الساعتهم كل نقرم قديفهم أسر قدوس ياريد كختارو نايو زيما كسن وسلز مخارو زلو ما يكير حقا زخونة تجمير على نير حقي لا تكسيان تصريح له تابي تكسيان لا زخونة تمرتية با الله تمرتية الله يستمر يمون سلازين ودفيتون كم نريقلو نا تصافحة كم زخيد الترقاقة أي المثالية أقسم يزدرسلو درساتو انتا أقسم جميرهم ساعو لو ليك أونتون تناقلو سيار المويان دا تتكو وتموي اون دغنا ناو كلا عد خيدم تتمارو دقوم ناس تمارو ناتكو صالوي هيون صحيي ناي دغوا مسكر زبال ነገር ብዙ ቆይሙ እንዳስስፋፋ ይርከብ ከንደሊቅ አውንተና መጡ ናፈልጦኒ ይخدሉ توسخي تمهارو كم مخبار بما نتم مهارانون حنتي امني كوفي لهم يوم خندي لاكل مويا تشكيمم قدوس ياريد داغماي قدوس ياريد كنولمون ليقاونتون اب حنتي امني تنتريسهم كمهرون زمانات بايكونومي تحاسيوم اب خبيد صقم ودي امون رخبت توني امنت مهاران زربح دوما زيولهم من يقرمكم 50 100 300 500 600 بقى تزعى نايكور نور دومز تزعى ناي دغار بمسكرناتهم كلتشعيك مالن اباغيعكم كتمهرو تحلو فالو خرتتو لكم يخم اذن فلطينا سلازي حزبنا زخرد الله زبل منت علني حبي واغا تخبلكم زلهم حزب تግራይ كفلط يقبو ቅዱስ ያሬድ ካው ሃይማኖታዊ ትምህርት ክህነት ብተወሰኺ
نمرحتا هاجر مالتون ننقصات نناي نقصات سرحتنياتات أبصرحهم زحشة سالطة كلهم في دل مقصار من باب مصحف هايمونتاو سنة مقبار سراح فقر هاجر ربح سلام يمهر كم زنبرة سامئلن قبر سلاسن نمصحف هينوك بمتقاس قليس أما يركبون بتوسخي فلي حتام مسيحة وين كلتشحن عصر تخلتن قدوس ياريد دقوا مسيحة طباب أبزول مصحفو كابزلو عصر تخلتشحن حامشتميتن 83 مزمورات بتوم حدشحن شعتميتن 21 مزمورات سلا سلام زمهور يوم يبل سلازي قدوس ياريد نبيتا كنت راح زي كونس نعلماو تمرتي زور كوتو سرحون بوزح سلازخونه بسمو يونيفرسيتات كسيومو بيت نباب موزيوم كسرحلو قدناتات كسيوملو حاولتات كسرحلو تسويت يقبر سلازي بجنبي تخرسيان بعلو لتا ايو برهانا ايو عندا ايو ندحر نلاقي الناس عندا ندحر نقنيقه تسبر كويناس رمت الى اخت موت عند دي ولي كذا كرومشي زبل عند خنا تحقحق ود كله سقتل خي ودك كبات كاخ نعو متن زرل سرح تسرح مستمنطلكا مسحسسه تاريخو مس خده دحر تتنسحكا كترغم يول امبل 10 كفل زمن ناي اكسوم منغست ودقت اغاطيمي منغستاو سلطان طرح زيكونس نبيته كنتون حدغ حيزو يمصيو منغست اكسوم نابلاستا مسفلسه ماخل بيته كنت طقلالات ناي ماخل موافرون نابلاستا خمز خده غلصي نابزي مملاس عدل يرخبن بدحري خمت كلاتنا نفلطو منغست زاوغي ناب شوا كفلس كلو ناي ني كنا املاك ناي تكل هيمانوت ዝተዋደደ ምኽሪ እቲ ኣብላስታ ዝጸንሐ መንበረ መንግስት ናብ ሸዋ ክኸይድ ከሎ ብድሕሪኡ ዚ ማእኸል ቤተ ክህነት እውን ናብ ሸዋ ይኸይዱ ማለት መሰረት ንሕና ኢና ሰብ ታሪኽ ንሕና ኢና ናይ ማህሌት ኣያሬድ ናይ ፊደላት ናይ ዜማ ናይ ቅኔ ናይ ኩሎም መሰረት ንሕና ኢና ናይ ሰብ ታሪኽ እዮም ናይና ዝብሉ ኣብ ኢትዮጵያ ክሳብ ዘመነ መንግስቲ ኩና ኣምላክ ካብቲ ሊቀ ጳጳስ ቀጺሉ ናይ ቤተ ክርስቲያን ተጸዋዕን ናይ ጳጳስ ተወካልን ኮይኑ ዝሰርሕ ሊቀ ኣክሱም እዩ ነይሩ ድሕሪ ምንጋሲ ኩና ኣምላክ ግና ካብቲ ጳጳስ ቀጺሉ ዘሎ ዝለዓለ በዓል ስልጣን ንናይ ደብረ ሊባኖስ እጨገ እዩ ተዋሂቡ እዚ ዝተገብረሉ ምኽንያት ድማ ኮነ ተባሂሉ ታሪክ ኣክሱም ንምህሳስን ንምጥፋእን እዩ ይብሉ መምህር ገብረ ኪዳን ደስታ ናይ መንነት ናይ ታሪክ ቅልውላው ኣለዎ እዚ ናይ ታሪክ ቅልውላው ድማ ምንም ክድሕን ዘይኽእል ሓኪም ዘይድሕኖ እዩ ملكتات زيما قدوس ياريد خمزي زمسلو خوينم انهالو غنا دحر غزا بزي ربح مخنيات نابام حارنيا زتغيرون حدش استفطرون نايم حارنيا ملكتات خنوبرو تغيرو يو ليقاونت بزي حزنو ملكت حلو هذا اللي بفلاي اب كباب بيتك نزلو حرخرخ زبل نجر كندنقالنا نحنا نبيتك كنت شلخ نبلا يبلا أبيتك كنت زلو ناي هايمانوت مرحتي مسمرم حزم خدلو كنيا يبلت مانم يلم ሌሎች የሚበልጡን ያለ እኛ ባለ መስራታችን بتاريخ كابانا زبلص ولا حدا يلن زبلصنا زلو نحنا اب تاريخنا بزي مسرحنا ايو ታሪካችን ኩራታችን ነው ታሪካችን ሀብታችን ነው تاريخنا قرعتنا أيو تاريخنا حفتنا أيو سلازي حفتنا خي بلاشو تنتاويان قدسان مصحفتن فلي زول تاريخاتنا خي بلاشو خي قدقو خي تفقو حلافنت لنا ناي مؤمنان ناي كهاناتن حلافنت يزي سلازي حفتاችን እንዳይበላሽ تنتاويان የሆኑት ቅዱሳት መጻሕፍትና ልዩ ልዩ ታሪኮች እንዳይበላሹ እንዳይጎዱ እንዳይጠፉ የመጠበቅ ኃላፊነት አለብን የካህኑም የምእመኑም ኃላፊነት ነው ይሄ
ሰማዕት ነሱ ሴቶሙ ንዝብል ዮናኤል ሎሌ ባሻን ቆረጠው በሸቶል ብልብል ተተኪዩ ህየንተ አበብኪ ንዝብል ወይ አይዋጋ ወይ አይሸሽ ብዝብል ተተኪዩ ተሰቅለ ወተንሳ ንዝብል ጽፍርና መስነቅታሃ ባይ አመድ ላይ ተንከባ ላይ ብልብል ተተኪዩ ቀደሳ ወአክበራ ንዝብል አትብራሪ አትሽከርካሪ ብልብል ተተኪዩ ሃሌሉያ በደሮ ንዝብል ሃታ ተኩለሽ ነይ ማታ ብዝብል ተተኪዩ እዚ ነገረ ዘርቅ ይባል ኢናቢ ልበነ ይብል ዝነበረ አጥር ዘለሽ ግቢ ብዝብል ነገረ ዘርቅ ተተኪዩ ይቤሎም ዮሐንስ ለህዝብ ይብል ነበረ ጸጅ ለደሃ አይበጅ ኢለም ተኪዮምዎ እዚ ለውናይ ምጸት ይባሃል ሐቅ ላይ ኮነ ቃልዩ ጾመ ሙሴ ሰአለ ሙሴ ይብል ዝነበረ ይመክና አንስት በሰትዮቱ ሜስ ማለት እዩ ሜስ ዳ አንተ ሰትየነ ንሽትስ ይመክና ኢለም ተርጉሞም ወይም ለዊጦምዎ ሐጽሩ ያውዳ ይብል ዝነበረ በሶ ኢለምዎ ዮሐንስ ለህዝብ ዝይብል ዝነበረ በቅብ የለውሶ ምስተበሶል ተታሐዘ ኢዚ ነዋ በግኡ ይብል ዝነበረ ቦበይ ላሜ ቂራት ወይ ደማ ይእዝየሰ ንዝብል ስንዴ በማዶ ይመስላል በረዶ ርኤተ ገጻ ጽጌ ደንጎላት ንዝብል ሐዘን ልቤ ሰበረው በምን ክንፌ ልብረራው ብዝብሉን ነዚያተም ብዝመስሉን ካልኦት ላግጻታት ብዝመስሉ መንፈሳዊነት ዝረሐቆም ናይ አምሐርኛ ምልክታት ለዊጦምዎም እዮም እዚ ለሕዝን ክእረም ልግብኦ ብሕልፊ هذه መንበረ ሰላማ ነፃ ልወፀቱሉ حق ተተለሉ ዘመን ስለልኾነ እዚአቶም ብህጾጽ ሊቃውንተ ትግራይ ክእርምዎም ልግብኡ ላቅጻታት እዮም ክስረዙ ላብጥ እንተ ክብሩ ክምላስ ይግብኦ ትምልክት እዚ ልክ አይኮነን ኢሎም ዝነቕፉ ሊቃውንቲ ህዝቡን ኣለው ምሕልፍ ድማ ስርዓተ ማይለ ዘአውና ያሬድ ሊቅ ዝብል መጽሐፍ ዝጽሐፉ ሊቅ መርጌታ ልሳነ ወርቅ ገብረ ጊዮርጊስ بترق يوم زقاوم بو أبوين هي إتزنقو أديام يوردانوس أوادي تنسوسو بمتما وتلوسو بتأجدي اسمه متما تمات وتقطعت أجدي ودنجت أتعرماجه كم تسمى دمس أقواندي زي أب نايبسو قدو سبونا أونا ماتياس شهر عمت بعلى سيمت كل تشحن عسرت حدا عمت مرت هابس حتى من مسيحات زوجوي هاي زد الله زول لوي كما بتورنت كفتم كم زد الله زملا ختنا جرب زيا بس اللي خنا دق فاكلنا ياو إذا بقني زتجلست ناي وقادين هاجر السبكة اللي كاباس أبا مكاريوس أفتبع توريدهم نزوم حفن زي مول أسبات نمتايت فرحوا ميلهم أفتبع تساف تستف حالة الله بيتا وريدهم بجبري تورنا تعوجهم يمالتي بلوهم أتفوهم كاو قد سكادما أهيقول السبكة تجري تقاريسو كوسات تجري معراب تجرين دوبن مالتي يزي سينودس فص أموت الماتي بقلت እንደ ቤተ ክርስቲያናችን አስተምሮ ሁሉ ጊዜ ለሀገርና ለህብረተሰቡ የሚጠቅም መልካም ስራን ከመስራት በቀር
كم بيت كريستياننا أستمرو كل جزء نهاجرن حبرة سم زتكم صبغ تجوار كم مسرح وزاي قدات زبطحو تجوارات مسواخ بصنع استخل كلايم قدات يميادرسو تجواراتن مرامد فصمو يتكلك كلانو بسوا قدوس أبونا ماتياس قداماوي بينهم نتستفاد مجف عنتو جزو سينودوس إثيوبيا مرار حتى قلاي بيت كند أيقول سبكة إثيوبيا سبختي مناكوسات إثيوبيا ببزلوا وكوينهم نحنا تجارو ملينا كنت أفز كعالم كل غيرهم يوم بتوسخي دوغما فلا يفتيرهم يوم نابجن باروريدهم طفعت عوجهم يوم أنت تزبط تقرأي حق مخباري بمالس بسلف دقيفهم يوم وجه كوصل بحر تساجرهم من قصات عالم تمحصينهم يوم زي جهادي أبيات كريستياناتنا شفاتو زغمت قلوبات أخوني يقولوا أكسوم يتاريخ هاجرنات أكسوم يسروا منجست هاجرنات أكسوم يهايمانوت مساراتنات أكسوم ناي تاريخ هاجريا أكسوم ناي سروا منجستي هاجريا أكسوم ناي هايمانوت مساراتيا سلازي أزي تاريخ حالنا ناي مقصر حلافنت علنا سلازيهم يهنن تاريخ طبقن يمنور حلافنت علبن كاوزي جمير إيو سرعاتنا بهلنا هايمانوتنا تبلاشي إيو خام تارا نجر لا ترأيه نجر زرق لا توسخه كاب حق زليل إنولنا كاوزي حق زي بملعاليو بعثة شعات ثمانية تزمتو يوهان سافستان بهال ناي أوروبا ناي ديما أبو يتوهايل زبا يوهان سافستان وذس أبو ديما توهايل يو عالمون بوزح زرولو أبو ديما توهايل حد اتوم زمناويان زبهالو أب عالم بزعبا ديمان بزعبا درستن صحيفهم زبهالو سبات نقدس ياريد كافت صريحو زبهال توسيدو يزبهال مسنا زدوني بقانقانا يمزعتونا سلازي أب قانقانا أب بحلنا أمننتنا ناتنا زخونة مبوكلاو زخونة نجر ناي شلل ناي موال ويناي منع قال عينت نجر يرأيو مزحت جزيس بقى فلتأتك بهالخلو سلت أنا كبهالخلو جلس عدخا سيتري سلت أنا فلتأت قالك بهالخلو ما صعدوا أخذها ما عدو قنت زبالة نجر مسانا له إلى إذا من أنا تم صحفتنا تنفتشهم تناي قدس ياريد ما أخل مقال يونيفرسيتي ستعيشون حدا علامة وسويو تومانا زلوا فلتتس كانوا صايم نحكمنا فلتت الله بجحت نحكمنا صحفات زلوا ولا الله تراك خناس جرمناوان وسيدهم عبيتي تكالا زتعيشولو ومصحفتون يوم نحنا قنت مصحفتون بجبو أي حزناين أخونا تكالات فابريكات كانت عايشولو مالتي يافت مسرت سجيرنا بزعبة هواتات بزعبة سماوين أكلات زتصنع بزعبة بلانيتات زتصنع مصحفت له فتناي جئز مصحفت مالتي سلازي زقباء تخرت هيفنا لوك نبلا ينخلن نحنا صغيرنا حفرات لنا عاويل كام الزراب بزعبة تاريخ كاخم نوريز مثلنا تاريخنا الناس سرقوا نسو من تحبنوا تاريخنا من تقول هنا خمزين الزرب نتاريخنا أبواتنا جوانو دحالفو يكون زلو تاريخنا عقبنا خنبر لنا ناي توريزم بيرون توسنا مصنعات يقبر يو توسنون عم كعقو صعلات يقبر يو غناو خا حلف زلف لنا امنت حدا غزي دوكيمنت نكون تم مصحفت ገለጻ عري يقبر حدا غزي خا تم مصحفتي بزخونه تقمي بقله بزي اغباب كوصو كاب عدام مغبار هون بزح ችግራት ተፈጢሩ እዩ
ስለዚህ ናይ ቅዱስ ያሬድ ይኹን ካልኦት ናይ ብግእዝ ተጻሓፉ ናይ ግእዝ መጽሓፍቲ ኣብ ምዕቃብ ተው ዘሎ ፍልጠት ተመራሚርኻ ናብ ስራሕ ናብ እንጀራ ኣብ ምቕያር ብጣዕሚ ዓብዪ ድኽመት ኣሎ ኢለ ዝወስዳና ክብሩ ሓሊኻ ቅዱስነቱ ሓሊኻ ንዕኡ ብዘየውርድ መንገዲ ክብሩ ሓሊኻ ማለት እዩ تا بتخرسيان حزي تقاوم انتايو اورد بيلكا من طلب بيلكا تقدس النوع ديكا يا ريت لك انا من طلقا تقبر جيجاي كبر حليخا نعو بزمتن حليخا كن حد سياميتات بياريد كسيوم يقبع برهان ايو عندنا ايو ندحرينا يوس عند ذي يقول كذا ابو كرسا يقول ቅዱስ ያሬድ ሓድሽ ናይ መዝሙር ቅዲ ብኣምላኽ ተዋህቦ ሒዙ ክመጽእ ከሎ ተዓለማዊ ህዝቢ ከመይ ተቐቢልዎ መጀመርታ ብጸጋ ይተቐቢልዎ ሕዚ እዞም ሓደ ሰባት ዘረዎ ኣሎ ዝተዛብዐ ነገር እዩ ብጸጋ ይተቐቢልዎ እቲ ህዝቢ ብደንቢ ይተቐቢልዎ እቲ ሕዚ እንምህለሎ ዘለና ምህላ ናቱ እኮ እዩ መነሾ ንሱ እኮ እዩ ጀሚርዎ ማለት እዩ ጀሚርዋ እታ ምህላ 7 መዓልቲ ካብ ባሕቲ እስካብ 7 መዓልቲ እንምህለላ ዘለና እስካ ሕዚ ዘይቋረጸ ቅዱስ ያሬድ ብጀመራ ያ ስለዚህ ቅዱስ ያሬድ ዝጀመሮ ምህላ ቅዱስ ያሬድ ጀመሮ ቃል እግዚአብሔር ሕዚ ሙሉ ዓለም ከመይ ተቀቢልዎ ኣሎ ትዜማ አውዚ ስምዕ መስዋዕሉ ሓደ ሰብ ታመንጎት አውዚ ስምዕ ዝወዓለ ኣብቲ ቤተ መንግስት ድራር መስወልዑ ጎይታይ ትዘዚሞ ቲ ድምጹስ ታበይ ከም ዝረኸቦ ናይ ኣምላክ ምዃኑ ምኽንያቱ ትዝናገሮ ዘሎ ብሙሉ ቃል እግዚአብሔር እዩ كم خبر زخالون تبوليات حديثات مصحف ليقاونت مصحف منكوسات أوخسو يترجم سلازلو كل سبب مهارون سلازلو بملؤ تسب قال እግዚአብሔር يفلطيو هذه تادم صقن تاوي كم زرخوا مسولم مو زي طيقويلم طيقوم مو زي نغرويلم نغيرم زي منم شجر يولن كل سب اكو ويلوم كل سب سراح يوكر يلم قدام معلتي اغاطامي تحساس حدا نيرا شابا نتهز كله أكيوما هاي لو زي مرادك الكبابي زوجين يجزاوتي يلا نشاو تحرت هز خبيبو مسرعة تايلو عزيمو زما مسقالو تقنوا وبنبيات تسبكه ملائكة ودسوه كياهو نسبك مدهنا كاب سمايات كورديو كاب دنجل مريم كولديو يلوم نبيات تسوخلو ملائكة كل شيء قدوس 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 نداولو بطعم زيما زمسجنوه أمسكال تسقله يلو مسازيمه شاو توم نجوس مسراويتهم توم باباس تهزب كريستيان بملؤ قساوست دياقونات مزمرات أو قدوس ياريد نزايا قدمي جن قدم قدوس ياريد قساوست دياقونات نيرم كله هكيلو مسكبابه أفزام آخر كوينو زي مسازيمه تا سنة سقلت أب يرساليم قرانيو زتسقلت سنة سقلت نكل سب ترأياته بقلص تكوس دم بوزين داتن طبطبه أبزا مراد قال زي كمخصم زتعدل عديل بزح صقا تفلالي صقاتات غزي سلازي بنامبر كلهم نزرزرناي زي أوزي ترأيو بዛ መሰረትነት እዚኣ ቅዱስ ያሬድ እዚሙ በታ ተራእየ ትእምርት ናይ እግዚአብሔር ስነ ስቅለት ህዝብ ደስ ይልዎ ተሐጉይሱ ሐዋርያት መንፈስ ቅዱስ መስወረደሎም ጾም ጀሚሮም ንጽባሒቱ ህዝብ አክሱም ድማ ንኣምላክ ምስጋና ብምህላ ገሊጹ ሸውዓተ መዓልቲ ተማህሊሉ መዓልታ እንታይ ነይራ ቀዳም መዓልቲ 500 ታሕሳስ ሓደ 525 ዓመተ ምህረት إلى دما قدام يعني مهلا زيا تمسرت مهلا تجمرت زيا مسرت قدام وين قنوات تباهلا قنوات مالت مسقلي قنوات كتبهر زخالت بዛ مسرتነት زيا بዛ بخصم ترايه تمرتي
كساب حدي أوخسم نحاسة حدا جميرو كساب نحاسة شوعته مهليلا جميرو زبلوه مهليلا كساب حد رأي مهليلا نغندي عمت بقول سيارة تجمره بهات يقرأ مسكال تجمره كساب حدي تناي مهلا ساعات رأي زي وزي ولدنا فريها እግዚአብሔር كلهم ስለዚህ በጣም ጥቅም ስለዚህ ሓደ ሰብ መቀኛት ይሳአሉን ማንዩ መንቀኛት ይነውር ይሆን ታዩዚ ዝገብር ዘሎ ዝውሉ ሰዓት ክነውር ይኽእል እዮም كنوري خويل إياه قنت بزحته بتلي تشعوز نور هزوقسم قدم كل بهج لبونا ده حرايد ما بهج أوريت ده أمانة زمسة بوليات ده فلت أزمسة أوريت مسحفتين دم بزمسة سلاز نوره قد مقد سياري دخوله سلامة كسات يبرهان إني نقول سان نجسات أبرهات وهذا زنور سلاز نوره إذا سرعات ما تشاچو نقول سياري نتساعد قد سان كفبيل زمره كوي نتساعد قد سان كفبيلو جزم هرمو كوي ولا ديو سلازي تقبلوا وقت حزب قدس ياريد بفلاي زوم نايدق سرعاتات نولم كمن مسكال كمن تمكت زبالو سرعات هانيت الله نعملت تمكت بهاتي غير مسكال قدس ياريد نهالو ايش سرعات تجمير زبال يا تقفرو يوطاو قدوس مسكال ወደ ሀገራችን ገባ ብሎ አባቶቻችን ቤተክርስቲያናችን በሰራችልን ቀኖና መሰረት ዛሬ ወደ ኢትዮጵያ ምድር የገባበት ነው ያ የተገኘበት የክርስቲያኖች በዓል ነው በሙሉ የሚያከብሩት ግን በጣም ጥቂቶች ናቸው በመጽሐፋቸው ከሚመዘግቡት በስተቀር ኢትዮጵያ ብቻ ናት የምታከብረው የተገኘበትም ወደ ሀገሯ የገባበትም ስለዚህ حسب ጥምቀት መስቀል كسع خندينا يوم نعنا ذل أقدس النتفري خلها زجرمي بين أباتوجنا ناتوجنا تكبروا يمين ورا يالله بتلي بعقراتين كريستيانوج بايوجنا شوفو فوتوغراف ليانو سومي ماتو نياس الناكا باهرنا أجرا فارتو ميماتو كريستيانوج كوناتو مسكالو كون لهولم كونو بكريستوس لم يامن كون يزيان تربام يجنا توت يعني هل ركض بايرم بيرسم أقارتو إننا نانتا أباتوجاችን ያቆዩልን ስራ ስናከብር ለማየት ፎቶግራፋቸውን ይዘው መጥተዋል ታውት የለም የሚከተለው በዓል ህዝቡ ምን ያህል እንደሚጋፋ በዚህ ምክንያት አዎ ስለዚህ እኛ በአባቶቻችን በእናቶቻችን በከንቱ አይደለም እንቆራው ዘላቂ የሆነውን ታሪካችንን ይዘውልን ስለቆዩ ነው እኛም ደግሞ ይህን ነው ለሚከተለው ትውልድ ማስረከብ ግዴታ እንዳለብን أمجليلا أمجليلا أبا يوردانوس أمجليلا أمجليلا أبا يوردانوس توم كرسي نايت السبب እግዚአብሔር ዝገለጸሉ ጥበብ ዘርኢ እዮም ስቕ እዮም ኢሎም ዝንየው ናይ ቅዱስ ያሬድ ምስጋና ግን ኩሉ ሻዕ እግዚአብሔር ዝምስገነሉ ስለዝኾነ ታፍቶም ቅርስታት ኩሎም ንላዕሊ እዩ ናይ ቅዱስ ያሬድ እሞ እዚ ናይ ቅዱስ ያሬድ ነገር ኩሉ ሰብ ክፈልጦ ይግባእ ክሰርሐሉ ይግባእ ክመሃሮ ይግባእ ቤተክርስቲያናት ሕየታ ሰሜን ተባህለት ቦታ ቤተክርስቲያን ኔራቱን በረብ ካለ ይነበረ እንድሓር ግን ሎሙ ግን በብየወቱ ቤተክርስቲያን እንዳተሰርሐ እዩ ክብሩ ታሪኩ ብቃቱ እንዳተነግረ እዩ ስለዚህ በጣም ክብሩና ተላዓለ እዩ ክኸብር ዝግበኦ እውን እዩ ታፍቶም ቅዱሳን ተጋደሉን ተባዕቱ ዝናእሰ ስለዚህ ይኮነ ቅዱስ ያሬድ ሕዩ እንደገና ትገሉ ተኣምራቱ ትሞዩ እቲ ዝገለጸሉ ሃብታት እንዳተገልጸ በጣም እናኸበረ ይዝርከብ ቅዱስ ያሬድስ ሓንቲ አቡነ ዮሐንስ ጳጳስ ብሽሞ ትምህርት ቤት እዚኣ መንፈሳዊ ትምህርት ቤት ዝሰርሕዋ ቅዱስ ያሬድ እዚኣ ኣላ بجك هذا شو مزيئة قدوس ياريد معلنا قليسنا يو حدا تنكر درافي كندينا قري قبرلو
ቅዱስ ያሬድ ጋና አይውፃናዩ ሽሙ ጋና እዩ ስራሕቱ አይነገርናሉ ስራሕቱ ኣብ ተወሰኑ ካህናት ኣብ ተወሰኑ ዲያቆናት ኣብ ተወሰኑ መዘምራን ኣብ ተወሰኑ ሊቃውንቲ እየን ዘለዋ ንዓለም የፋልጥናዩ ናይ ቅዱስ ያሬድ ስራሕ ቅዱስ ያሬድ ሕዚና ቤተክርስቲያን ሰሪሕናሉ ሓንቲ ሰፍሖት ባህለላ በዛ ዩኒቨርሲቲ ሓንቲ ድማ ማይክራህ ፍታዋና ቦቱ ተገለጸሉ ሕዚ ተጀሚረሉ ቅዱስ ያሬድ ጋና እዩ አይሰራሕናሉ ናይ ቅዱስ ያሬድ ቃል እግዚአብሔር ንኽሱም ኣኽሱም ከምቲ ዝፍለጥ ኣብ ኣኽሱም ጥራይ ዝጸንሖቲ መንግስትነት ን5443 እዩ ኣብዘን ዘመን እዚአን እውን 404 ነገስታት ነጊሶም እዩ ዳሕራይ ድማ መንበረ መንግስቶም ኣብ ካልእ ቦታ ይኹን እምበር ስርዓተ ንግስናኦም ግን ክሳዕ ሃፀይ ሃይለ ስላሴ ቶም ናይ መጨረስታ ንጉስ ስርዓተ ንግስናኦም ተፈጸመ ኣብዚ መናገሻ ናይ ኣኽሱም እዩ መናገሻ ማለት ናይ ንግስና ስርዓት ዝፍጸመሉ ቦታ ማለት እዩ እና እዚ ኩሉ ዝተፈጸመ ቦታ ብዙሕ ቅርሲ ዘለዎ ቦታ እዩ ታፍቲ ኩሉ ቅርሲ ንላዕሊ ግን ናይ ቅዱስ ያሬድ ቃል እግዚአብሔር እዩ سبنا وانا خمت خلون تاينا بتخسيان هدارتين كان كل ستايكري يخدي مثلك ساكويا تاترئي بلنا نكو ني قدس ياريد ديما يدرئي دلنا الله وسو اسرقاچو وذوازيو زيمو مقام يتحاذو مطمطميو كبو مرغفو اوزيوم عالم او ذخونه عالم سلازيركو ن فلفل اوتوتي ناين تورست كوينوم كساب حزي ميسترو كسع أبدون عالم بيترخو سلسون مشترو زي تفلته خجوني وزمطو نقسم زمطو ناي توريست بدحكو غود كوي هدارتين كو حالي بلنا ديما قدس ياريد يزلناكو قداسيناتو صناطلناتو مقوميوناتو زماميوناتو انقسقاسيناتو حد انقسقاسي مولو سرعتو مش قدس ياريد تحت ኣብቶም ኣብ ትግራይና ካብ ዝርከቡ እንጽውዖም ቅዱሳን ሓደ ዝኾነ ጻድቕ ሊቅ ነቢይ ካህን ኩሉ ነገር ኣማሊኡ ዝሃቦ ማህሌታይ ትግራዋይ ሊቅ ቅዱስ ያሬድ ክንድቲ ዝገበሮን ዝፈጸሞን ገድልን ዝጸሓፎም መጻሕፍትታትን ቤተ ክርስቲያን ዘበርከቶ ኣበርክቶን እቲ ስሙ ክጽዋዕ እቲ ክብሩ ክልዓል ኣይንርእዮን ኢና እሞ ክዝክሮ ከም ዝግባአና በዘጋጣሚ እዚ ክነተሓሳስብ ንፍትን መዲሽና ንሱ ዝስፋሕፈሐሉ እንዳገበርና ድማ ዓብይ ናይ ቱሪስት መስህብ ክንገብሮ ይግባእ ነዚ ድማ ናይ ኩሉ ሰብ ገለ ዘየብሉ ናይ ኩሉ ሰብ ተሳትፎ ክነብር ይግባእ ኢለ
بقدس ياريد يونيفرسيتي كنكفت لنا بقدس ياريد تمرت بيتات كنسرح لنا بقدس ياريد غودناتات بقدس ياريد نالنا غودنات كنسيم لنا قدس ياريد وانت غباء توكي زمهر لنا ربوتا زي بملؤ زبوتا زي كساعتي تفتيز النيه تغوا و نهراتهم غزا نايتهم قدسان غزا نيري تي كالي سبي ينبرن بقدسان نيرم هذي توم اب ماهبر دغوزنيو قدسان زبحالون كاب 3600 نلعل يوم توم قدسان نسم زيوم ابزي يوم نيرم بمولا زوم تساعتو قدسان ابزي زنيه سلام ون زا ابزي زنيه ملكت نزا ناي قدس ياريد ناي لدت بوتا ወይ ድማ ዝተወደደላ ቦታ ምልክት ንኽትከውን ያ ዛብዚያ ነቲ ምልክት ተገይራ ዝኔቶ እና እዚ ምልክት ገይርላ ነይረ እዚያ መንም ክሰርሕ ኢሎም ነይሮም አውዚ ወቃ ቅዱስ አባታችን አቡነ ጳውሎስ አውዚ ንዑኡ ሓወልቲ ክንሰርሐሉ ኢና ሓደ ምልክት ዝኸውን ነገር ናታ ተወለደላ መድሓን ተቐበረትላ ቦታ ክንገብረላ ኢና ኢሎም ብ2004 ግንቦት 11 2004 ዓመተ ምህረት አውዚ ኣትዮም ቶም ጳጳሳት ብሙሉእ ملأته جوائنا يقدس سينودس أولاد أو زي حيزم آتيم أو سيلون نايقدس ياريد تولا لدو سرعات زرعي أو زي تخيلهم من يرمي حزي يلا نجزيم بر أو يتخيل نير بخلتشان أربعة نا تونا سولد اللبوتا زي أيا باورو إذا خباب زيد ما بيتك أتين زبان زي ناي بيتكسيان يو ليك عنتو تدار يحذون بمنفذ قدوس تغلي صلوم تمريحو تمليو كل درستاتو زيماتاتو صريحو نبل طبق زي منم زطراطر ነገር ይኮን እዚ ማለት ግን ናይ ቤተ ክርስቲያን ጥራሕ እዩ ማለት ግን ይኮንን ናይ ዓለም መብራህቲ እዩ አንዳ እዩ ኮይለከና ዓለም አንዳ እዩ ስለዚህ አው ኩሉ ብዛዕባ ቅዱስ ያሬድ ክስራሕ ሪሰርቻት ብዛዕባ ቅዱስ ያሬድ ተፈላለዩ መጽሐፍት ክሕተሙ بزعبا قدس ياريد موزيمات بزعبا قدس ياريد تمرسيتات بزعبا قدس ياريد منجدتات دك قدس ياريد مع حد بوتا قدس ياريد استوسنا كله نجر كله نيرو عاوز جن نسنفينا طرح زي كونس عرينا سنفاتينا زبدي زلنا انا بطعمي يغويون قدس ياريد حزل لما حاولتو تسريح اللوص كل التفتاخ افتاخ تمام ابزازي ازلوا مجمريا كمرقتلو قدس ياريد بمقاله يونيفرسيتي تسرح عامي كمرقتلو بوزعسه اي ملكعون عيناتون تعيز مسل يلو بزح سب تشوا نيرو اندا مص مسرايو ግን ጽቦ ስራሕ ተሰርሑ ይሉ እንዳ መጽ መስራዩ ሕልት ዋና ተቀንድት ዘልየና እንታ እዩ አፍታ ቅዱስ ያሬድ ከፊሎም ይሳለለው ቆልዑት አሟል ህፃናት ግራጁዌት ገወርተለው አመጽዮም ይሪኡ ወለው ቅዱስ ያሬድ ሒዞም ይዓውየለው ሁይ ቅዱስ ያሬድ ይፈልጡ ወለው ማለት ንመምህር እዩ በርናይ ቅዱስ ያሬድ ስእሊ አቤተ ክርስቲያናት አለዩ ግን አቤተ ክርስቲያን ዘሎ ስእሊ ናይ ቅዱስ ያሬድ ብዙሕ ዘምርስ ወይ ሰፍቱ ከተማ ዘሎ ቅዱስ ያሬድ ተልና ብዙሕ ሰብ አማኒ ኾን ዘይ አማኒ ሰብ ብዙሕ ሓለፈት ቅዱስ ያሬድ ሓወልተ ዳባይ ስለ ዝኾነ እዚ መን እዩ ተተባሂሉ ብዛዕባ ቅዱስ ያሬድ ዝዝረወሉ ታሪኩ ዝንገረሉ ንቱሪስት እውን ዝንገረሉ መጽኦም እውን 1 ሰዓት 2 ሰዓት 3 ሰዓት ፍትወታስ ተጸኒሖም ቱሪስት ነቲ ዝነበረ ናይ ቱሪስት ዝጸንሐሉ ሰዓት ንውስኸለና ሶ ሓንቲ መዓልቲ ዝሓድር ዝነበረ ነዚ ኣኽብል 2 መዓልቲ ክሓድር እዩ حانت توسيخنا كله نسلسته معلتي لخادريو بوينا خنطقم نخل توريزم نسيو توريزم كنا بيزنس زي قير كاينا قرش زي قير كاينا اوتو زي قير كايو سيلكا بينو تاريخ يزلو خلكا موتا واغان يولو تاريخ كاخ تنغرو لك ماتي سو قدوس ياريد تاي صريحو زبل كان غانا يسرحنا لكن صرحو لينا ናይግዝ አቦ ናይቅኔ ፈጣሪ ናይ ዜማ ፈጣሪ ዝኾነ ኣብዙ ቦታ ዙይ ዓሪፉ ነይሩ
أوز ما يكير حزتوا على سفرة طببات تقليصلو فليتو نزل نجر حزب عالم فليتو ما نمسم مسيون أوز بوتازي بس يخري خجوني زقبوا مقانو وزي قدم هذا الشيء إحنا مجتمعين عمت زم هذا أبو ولادي ليك قدس ياريد ليك أونت أب عالم ذا لو بوتاجن والسني بتعمل هذا دحر هذا الشيء إحنا مجتمعين عمت خوابي حدا حاولت أخصم مذكرت أدو بيلنا خلنا يتعاو بيلو دحر هذا الشيء إحنا مجتمعين عمت يذلك هذا كن ذكره أيكونن عب حد مديماتنا عب حد تمرتباتنا حد كذكر اللي زقبع قدس ياريد هو عاوزي زلو حاولتي كل حاولتي ناسك هذا النار يخال مرادك قال قلنا له أفتي قلنا له وزي عبي أسيتيو نقص عبي هفتيو قصيلنا دما ما يسناهم غيرنا دما خالي دما سفح زبل دما ني بدن بغيرنا دما طب تمولو غير كا دما ميسكا ناي قدس ياريد كبا غيرنا نسرح لنا افتا بيت كريستيان كوم نغبرالنا افتا ما يكر حول نعوز وزوكل نغير نغبرالنا وزين تغير انا اندافلطنايو ناو توريستنا عداغان كنقيرو نخيل مات سالم تابوتكي تمني نيره ست تبلكي يوم سمير الليل بتيها غزاخي متعي حزك متكي متعي حزك متكي متعي حزك متكي يوم سمير حساب لبي يوم سمير حساب لبي يوم سمير حساب لبي يوم سمير حساب لبي مدرة تجراي بفلاي دما أقسم حقوريتن سرعة وريتن بمولو تقبلا إسرائيل استوهبت كاب إدقزيا بشير ناموسي وين دمو بعص إدقزيا بشير استصحفة حقي اللوا تابوتنا ون مسياب كالي زي اللاتنا زحاقفت دحرك بالكلون دما يحدث كده أن مجمر يا جزي ويتاب زعرقلو عمتات كي وسد بعمت كريستنا تقبلت محدري زغونت ناي سماوي زي ما ون نخلو علم زي سدمم عدو قدس ياريدن ناي سماوي زي ما مأخل زغونت بيت كريستياننا صيون ماريام ويم دمو تقراي نبزوح عمتات ناي قدسنا مأخل مسرت كتكون اندا تقبعا نهو لعلي حدا شحن 600 عامتات انتزنا خبرة ويدما منبرا رحقو نيرو እግዚአብሔር ከአ ጊዜ ገቢር ነግዚአብሔር ከምስተባህለ በክልተሽን 13 ዓመተ ምህረት ነው አብልዕ ህዝብና ዝተፈጸመ ግፍዒ መከራ ሰቆቃ ሁሉ እግዚአብሔር አምላኽና እሕሊፉ በትመከራ ከዓድማ ጸጋታት ተወሊዶም ናብዚዮ ሁሉ ሓሊፉልና ጉባኤና ጉባኤ ሲኖዶስ ብዕሊ ተተርጎመሉ ሕገ ቤተ ክርስቲያንና ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ትግራይ ዝጸደቀሉ ሞ ከምዛ ዓይነት ዝበለ እግዚአብሔር ስለ ዘብጽሕና ዝጥቅስ እዚሁ ናባና ዝምልከት እሞ ኣመሜጥ እግዚአብሔር ጽዋ ጽዮን ወኮነ ፍስሓነ ወይ ግበአና እዩ መከራ ብዝሓለፍና ኣሉ ሎሚ ኩልና ደስ ይሉና ኣለሞ እንኳዕ ደስ በለካትኩም ክብል ፈቱ ንዝቕፅል ዓመት ደሞ ንሳይ ሰበካ ጉባኤና ብዚ ዓመት ዝመጽእ ዘሎ ዓመት ብሄር ሕጊ ንምምራቕ ይበቃዕና እግዚአብሔር ዋና መሰረትና እዚ እዩ ዝጥቅስ እዚ ሒዝ ተጠቀስናየ መልክዕልና ሕጊ ወፅም ጽዮን ክንብል ከለና ማለት እዩ ጽዮን ኣዴና ምሳና እንድሕር ኮይና መሊሞ ሓሳብና ዝዓግተና ኢድና ብቆራጽነት بملوء تسفى إنا مسرتنا أما مجرشوا خنوصح إنا سلسل كلها بتسفى بحوسن كن من لا يزلنا نايكب دسياري حوالتي أفزق من اللو أم دهر مسو من ورا سلاما نبعدو ملي سنالكم لنا مسبرنا يا ولد قدس زبزي أما تحلوا وديهم إلنا نحلوا إنا احلفنا نصلاتين هبي منبرنا هاجرنا توتنا كبرنا دقيم انكو عبئنا أتومبر كنحلوا إنا زبل قال آتينا إنا كلاتنا
በስጋ በእውነተኛ ያልተወለደ እግዚአብሔርን መንግሥት